السلام علیکم دوستو بھراؤ، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ کریسی ٹھیک ہوسو۔ تے اڄ اساں تہاکوں نعت سݨویندے پئے ہیں، نعت ٻہوں پیاری آواز دے وچ نعت سݨویندے پئے ہیں۔ کیندی آواز وچ؟ اپݨا غلام شبیر کٹ دی آواز وچ تہاکوں اساں ہک نعت سݨویندے پئے ہیں۔ کم کریندے کھڑے ہیں تے اساں آکھیا ساکوں نعت سݨوا، تے ول او نعت سݨویندا پئے تے او اساں نعت تہاکوں سݨویندے پئے ہیں۔ ٹھیک ہے دوستو، ساݙی ویڈیو دے نال رہسو۔ جیکر ساݙی ویڈیو تہاکوں پسند آندی ہووے تاں ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کریسو چا، لالا فیاض یوٹیوب چینل۔ ٹھیک ہے دوستو۔ تے ول محنت مزدوری وی کریندے وے، اچھی ڳالھ ہے، سنت ہے۔ ساݙے حضور وی محنت کیتی ہے۔ تاں ماشاءاللہ، کیا وجہ، کیویں اڄ کل حالات چلدے پن، کیویں تہاݙا نظام چلدا پیا اڄ کل؟ حالات اے ہے سئیں کہ مسجد فی سبیل اللہ پڑھیندے سے۔ ماشاءاللہ۔ اوں کنے بعد مزدوری کر تے ٻچیاں دا پیٹ بھریندے سے۔ زبردست سئیں، قابل فخر ہے تہاݙا کم ساݙے واسطے۔ تاں ہݨ اساں آکھسوں کہ تساں اپݨی مٹھڑی مٹھڑی زبان دے وچ، ساݙی سرائیکی زبان دے وچ ہک چھوٹا جیہاں ایویں ݙو مصرعیں دا ساکوں کلام سݨاؤ چا، تاکہ ساݙے جیڑھے ویورز ہن، ساکوں جیڑھے ݙیکھݨ والے ہن، تاں او تھوڑے جیہے محظوظ تھی ونڄن۔ ضرور۔ جی۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ اڄ مدنی فرش تے آیا، خوشیاں ڄمݨ دیاں، خوشیاں ڄمݨ دیاں۔ دھرتی کوں رنگ لایا، خوشیاں ڄمݨ دیاں، خوشیاں ڄمݨ دیاں۔ سبحان اللہ۔ کیتا ہے اعلان رب ساریاں جہاناں تے، جلسہ منایا رب خود لامکاناں تے۔ رب آپ ہے عرش سجایا، خوشیاں ڄمݨ دیاں، خوشیاں ڄمݨ دیاں۔ اڄ مدنی فرش تے آیا، خوشیاں ڄمݨ دیاں، خوشیاں ڄمݨ دیاں۔